هلو، مان الهورايو پيو ڳالهايان يوسف، هي شهر ۾ توکي ڳولي تو واري دڪان ڪٿي لڀيو ئي ڪونه. شوروم ته تو وارو آهي ڪو گهر ۾ يا ٻاهر آ؟ هاڻي رلي پني آ بيٺو آهيان. هي پيٽرول پمپ آ هڪڙو آهي ٻيو روڊ آهي ٻه آهن. هڪڙا اچن ٿا ٻيا وڃن ٿا. ڪو هاڻي ڪو موڪل ڇوڪرو ٻوڪرو. اي ڇوڪرو ته اچي ويو آهي پر هاڻي اهو يوسف جو آ يا ٻيو آ ڏسون خبر پئي. چاچا سلام عليڪم خيريت سان بيٺا آهيو خير ته آهي. ابا يوسف ڏي آيو جو گاڏي کپائڻ سو هن کي شوروم لڀي ڪونه پيو پوء چيائين ته مان ڇوڪرو موڪليانء ٿو سو نالو به هن جو ٻڌائين الائي آ سجا ها سجاد. سجاد چاچا مان آهيان نه. اڙي صدقو وڃانء بابا صدقو وڃانء بابا مان الهورايو. چاچا به هاڻي ڳالهه ٻڌ گاڏي ته تنهنجي مان وٺندس. ابا واعدو ڪيو آئون يوسف سان گاڏي ڏيندس آئون يوسف کي. يوسف اٿئي ڇتو وياجي تنهنجو قدر ئي ڪونه ڪندئي گاڏي جو. مون کي ڏيس ته مان حاضر آهيان بابا. آئون 70,000 کان هڪ روپيو نه منهنجي گاڏي آ چدا چدو صفا ائين نئين بن لڳي پئي آ. چاچا آئون غريب آهيان مان ڏيندومانء 60,000 رپيا. ابا ڪس پيو لائين يار ٿورو وڌائي ڏي ها نه. توري تڪي رڻا ٿا مانء. ٻڌي ابا. يوسف سيٺ جيرن جي کل لاهي منهن جي ڪفن لاهي وڃي اهو توکي ڪهڙا 70,000 ڏيندو چاچا. ابا چئين صحيح ٿو آهي وڏو چنڊو پر ڇا ڪيان سڃاڻپ انهي سان هئي چيم ته انهي کي گاڏي. چا 60 ۾ وٺ پيانو بابا ڇڏ هٺ. هي وٺ پئسا ۽ مان ٿورو چيڪ ڪري اچان. ها ڀا چيڪ ڪري آ ڪري آ ها ها صحيح آ بابا منهنجي گاڏي ۾ ڪو فالٽ ڪونهي واري گاڏي اٿئي لش پش ها بس تون ڪڪ هڻندين ۽ گير گاڏي اسان جي آهي بابا اهڙي جهاز ٻيو وري چڪر ٿو ڏئي اچي ڏسي سڄي سسٽم کي ائين وري ڪيئن واهه واهه ٿي وئي گاڏي بس وڻي ويندس گاڏي ڪيئن نه وڻندس. بابا گاڏي مون واريء جي ڪيئن آ. چاچا مان ٿورو اسپيڊ ڏئي. ڏسان ها ها ڀلي ڀلي اسپيڊ جا ته ڦل ڦل ها اسپيڊ ڏيس بس گاڏي هن کي اڏاري ڇڏيندي ڇورو رڳو خير سان هاء نظر ئي ڪونه ٿو اچي صفا هليو ويو الله خير ڪري موٽي اچي ته بقايا پئساڙا وٺانس ته پوء مان به هليو وڃان ڳوٺ ڏسي ٿو ته رستا روڊ به آهن ڦرون ٻرون زمانو خراب ها بس لڳو پيو آ زمانو بس الله خير ڪري. چڱا هي گاڏي وارو ڪاڏي ويو ها هي اسان جي گاڏي جيڪو آهي ڇوري ڦر ڪري اسان جي همراهه کي زخمي ڪري آيو آهي گاڏي اسان جي آ اسان جي آ بابا اسان جي گاڏي آ اڙي بابا هن مون کي بابا چوان ٿو اسان جي گاڏي. اڙي والا ٿو ڏسي مون کي چئي ويو آهي ته هي منهنجي گاڏي آ. منهنجي اڙي تنهنجي گاڏي ڦرجي اٿئي ڦرجي ۽ همراهه اسان جو زخمي اسپتال ۾ پيو آ. بابا منهنجي گاڏي ڪاهي اها چئي ته مان جيڪو چڪر ڏئي اچان ٿو. ڏي حال احوال لڳي ٿو تون ان سان گڏ هين تون مون سان شامل. هين. بابا الله ٿو ڏسي منهنجو ان سان ڪو واسطو ڪونهي. مون ته گاڏي ان کي پنهنجي ڏني نئين نڪور سيڍي. هيئن ڪيئن چاچا بس هليس بس ٿاڻي تي هل بابا ٿاڻي تي هل پوء خبر پئجي ويندي ته تون ڪيئن. چاچا ڳالهه ٻڌ تون سٺڙو ماڻهو ڏسڻ ۾ ٿو اچين تو هن جي مهرباني ڪري بابا پئسڙا ويسڙا پوليس جي حوالي ٿئي ته بس هليو ويندين جيل ۾. بابا مان ڏوهه ڪهڙو ڪيو آ مان مسڪين ماڻهو آهيان منهنجي گاڏي. مسڪين ئي تون اسان جي گاڏي هئي ڇوري ماري آيو تنهنجو پٽ الائي ڇا تون ان سان شامل. گاڏي اڙي الله ٿو ڏسي منهنجو پٽ ناهي بابا هي تو ٽوپي ٿو اچان مڙئي مون مسڪين تي رحم ڪيو منهنجي گاڏي وئي آهي هڪ ته مان پريشان. چاچا هاڻي ڳالهه ٻڌ پوليس جي مسئلن ۾ پئجي ويندين ته ڦاسي ويندين. هاڻي ڳالهه تون ٿو چئين ته مان ڇڏيانس ٿو باقي نه ته هن کي پئسي جا پوليس جو خرچ ڏي چاچا ڪڍ کڍ ڪرج خرچ بابا تڏهن توکي ڇڏينداسين نه ته تون سورن ۾ اچي ويندين توکي خبر ناهي. هي وٺ ابا هي وٺ پئسا بس مون غريب جي گاڏي به وئي هلي پئسا به هليا ويا اڙي هيڏي الهورايا تون ڪٿان جو نه رهي گاڏي به وئي. اڙي چوندا آهن ته شهر وارا بابا وڏا ظالم هن. اڙي جوسا تنهنجو کانو خراب ٿئي، جي تون نه ملي وڃين ها ته ههڙو ظلم مون مسڪين سان نه ٿئي ها. اڙي منهنجي هڙ وئي. عقل هجئي ها ته لهرايا گهران نه نڪري ها، ڳوٺان ئي نه نڪري. ڳوٺان نڪتي هين ته ڪنهن ٽيلي جي هيٺان اچي وڃين ها. Subscribe to my channel. And also press this bell icon.